chiroyda yo'lda qolar man degan zo'rlaring bol tomar lablaringdan yanaradim man xumaradim man bir ko'rdim oq yuzlaring anar dedim man labana yanaradim man xumaradim. درود بر نگاه مهربون شما خوبا، خیلی خوش برگشتید به چنل خودتون پریفان میوزیک. برگشتیم خدمتتون با میرجلال نعمتوف، یکی از اون هنرمندانی که چند وقت پیش باهاش آشنا شدیم. یک آهنگ بسیار وایرال، بسیار زیبا، یک ویدیو کلیپ بسیار قشنگی داد و اونجا بود که حالا فارسی هم بسیار خوند توی اون آهنگ و ما این برامون کلا فکر می‌کنم به زبان فارسی میخوند و برامون سوال بود که آیا ایشون از تاجیکستانه، از ازبکستان یا از افغانستانه، که اونجا متوجه شدیم اگه اشتباه نکنم از ازبکستان زیبا، ازبکستان دوست داشتنی که سمرقند و بخارا رو داره و کلی افراد اونجا به فارسی آشنا هستن، حتی بلدن گپ بزنن یا حتی بلدن بنویسن و این خیلی برای ما سورپرایز جالب بود. فکر میکنم این آهنگ هم فارسی باشه، بریم و با هم شنونده باشیم، گپ بزنیم تا اینتا با ما همراه باشید. نظرات و پیشنهاداتتون حتما به صورت لینک یا به صورت اسم آهنگ توی کامنت ها برای ما بنویسید، بخونیم و دور هم دیگه ریاکشن کنیم و این دقایق رو کنار هم دیگه هستیم لذتش رو ببریم. بریم و بشنویم و حالش فکر کنم آهنگ شادی باشه. از شروعش معلومه. Bunca mazı yürürsen bülbülüm sen nazı gülüm sen. بله، ازبکی زیبا رو داریم میشنویم. خب ما یک کمی هم به موسیقی به زبان ترکیه استانبولی، چون در ترکیه زندگی میکنیم، آشنا هستیم. خب خیلی قرابت نزدیکی داره، نزدیکه. حالا ولی ما دسکریپشن و چی میگن اون توضیحات پارسیش رو روشن کنیم که معنی شعر رو بهتر بفهمیم. Bunca mazı yürürsen bülbülüm sen nazı gülüm sen. Bağlardaki sara güllerinin sarası sen taze gülüm sen. بله همه رو مشخصا خب میشه بفهمیم معنیشو، چون آهنگ شاد و زیبایی است. عذرخواهی میکنم که استاپ کردم چون که اینجا نتونست اصلا به فارسی ترجمه کنه. ما میذاریمش روی همون حالت اوتو ترنسلیت ببینیم چیکار خودش میخواد بکنه. ارزش داره از اول گوش بدیم. Sen kız bunca mazı yürürsen bülbülüm sen nazı gülüm sen. Bağlardaki sara güllerinin sarası sen taze gülüm sen. Sen kız bunca mazı yürürsen bülbülüm sen nazı gülüm sen. Kanların, neyzelerin, kol yaprakları taze gülüm sen. Taze gülüm sen. Damar lablerinden yanaradım ben, kumaradım ben. Bir gördüm ah yüzleri anar dedim ben. Labana yanaradım ben, kumaradım ben. Bir gördüm ah yüzleri anar dedim ben. شگفت‌انگیز ساخت ویدیو، شگفت‌انگیز شعر، شگفت‌انگیز تصویرسازی، حرکت دوربین، این قسمتی که واقعا خوراک و بهترین کار برای وایرال شدن یک همچین موسیقی بسیار با کیفیتی که داریم میشنویم. اون خانوایی که اون پشت دارن میرقصن چقدر کومه، اونجاش واقعا ارزش چندین بار گوش دادن داره. حالا bir gördüm ah yüzleri anar dedim ben. Labana yanaradım ben, kumaradım ben. Bir gördüm ah yüzleri anar dedim ben. Bir gördüm ah yüzleri anar dedim ben. Hey! جانم Cilvelenip durarsan Bittigine koz yaştık
desem gavxardan go'zal ko'zda nurlari chiroyda yo'lda qolar man degan so'rlari baltamar lablaringdan yanaradim man xumaradim man bir ko'rdim oq yuzlari anar dedim man labana yanaradim man xumaradim man bir ko'rdim oq yuzlari anar dedim man bir ko'rdim oq yuzlari anar dedim man یک رومان که بسیار شاد، بسیار به موقع برای برگزاری مراسم‌های شادی، پر از عشق ورزیدن، پر از توصیف زیبای مشهور. یه بخشایشو من متوجه میشم، ولی خب یکم سخته برای اینکه بخوایم تطبیقش بدیم دقیقاً با ترکیه استانبولی، ولی لذت بخش، زیباست و این تصاویر، این طبیعت زیبایی که حتی فیلمبرداری شده و افکتای بی‌نظیر کارگردانی که روی ویدیو هست باعث میشه که چشم اصلا خسته نشه و هی اشتیاق داری بری جلوتر ببینی قراره چه سورپرایزی جلوتر برات دارم. عالی. میرجلال هنرمند. شکر لبین باردن tuturi candan Uzun desem olmasan yayratasan canımla Bir gilletip kametin kaynatasan kanımla Bal damar lablerinden yanar edim ben Umar edim ben Bir gördüm ah yüzleri anar dedim ben Labene yanar edim ben Umar edim ben Bir gördüm ah yüzleri anar dedim ben چقدر قشنگید شما. کاش تموم نمیشد، کاش همینجور ادامه داشت. چقدر قشنگ که رفتن توی همچین فضایی فیلمبرداری کردن که فرهنگ و معماری و سنت و هنر زیبای، فکر میکنم اگر اشتباه نکنم سمرقند باشه، خدا کنه اشتباه نکنم و خلاصه اگر که اشتباه میکنم شما بهم راهنمایی کنید. و بسیار زیباست این ساختمان ها، این بناهای تاریخی که در انتها از طبیعت شروع کرد و جلوتر و به اینجا ختمش کرد و این گروه بسیار حیرت انگیز بانوان که با رقص زیباشون یک جلوه دیگری به این ویدیو داده بودن. باز هم سورپرایز کننده، باز هم عشق کردیم و لذتش رو بردیم و امیدوارم که شما هم این دقایق رو با من بوده باشید. خیلی زود برگردم خدمتتون با پیشنهادات خودتون عزیزانم. خدا نگهدار.